سنگت ۾ جيڪا کل ڀوڳ ٿئي نه ته وقتي طور ڪندا ڪيو. گهڻا وري دوست اهڙا هوندا نه جو مذاق ايتري ڪري ويندا آهن جو اور من ٿي ويندا آهن، صفا ڳالهائي ويندا آهن، انهن کي خبر نه پوندي آهي ته مان شا شا ٿو ڳالهايان. پوء وري جيڪي گهڻا مذاق ڪرڻ وارا آهن نه پوء اهي مذاق ته ڪري ويندا آهن، وري پنهنجو جڏهن وارو ايندو اٿن نه پوء برداشت نه ڪندا آهن، منهن ڀولي جهڙو ٿي ويندو اٿن. پاڻ ايڏو مڙس ماڻهو آهي ته هن سان به مذاق نه ڪيو نه سهڻا. جيڪو سنگت ۾ ڏسو نه مذاق برداشت نه ڪري سگهي ته اهو مذاق نه ڪري. ها جوان ها مذاق نه ڪري، خدا جو قسم جيڪڏهن مذاق ڪري ٿو نه ته پوء ياد رکجانء سڀاڻي تنهنجي عزت لهڻ ۾ به دير نه ٿيندئي. سنگت ۾ اوتري کل ڀوڳ ڪر جو سڀاڻي تون پاڻ برداشت به ڪري سگهين. جن سان تون مذاق هسي ڪرين ٿو ڇا اهي انسان ناهن ڇا؟ انهن کي به تو جهڙي دل آ. اهي به ائين ئي ٿا چاهين ته منهنجي به عزت هجي، پر جنهن جي تون عزت قافلي ۾ وڃائين ٿو ته اهي ڇا پاڻ کي ڪجهه نٿا سمجهن ڇا جيئن تون پاڻ کي سمجهين ٿو؟ جڏهن وري تنهنجو وارو ايندو ته تون وري باندر جهڙو ٻوٿ ڪري پوء سنگت ۾ غصي ۾ ڪاوڙجي هليو ويندو آن. ان کان مذاق ئي نه ڪر نه منهنجا سهڻا، مذاق ڇو ٿو ڪرين، نه ڪر. تون ايڏو سلجهيل ماڻهو آن، تون اخلاق وارو ماڻهو آن، سٺو ماڻهو آن ته سنگت ۾ مذاق نه ڪيو. جي مذاق ڪيو ٿا ته برداشت ڪيو، جي برداشت نه ٿا ڪري سگهو ته خدا خدا جي واسطي خاموشي اختيار ڪيو، خاموشي به هڪ عبادت آ. پوء وري توهان پاڻ ئي دانهون ڪندا آهيو ته سنگت ۾ چاپلوس چمچا وڌي ويا آهن، منافق وڌي ويا آهن، سهڻا اهي ڪجهه منافق چاپلوس چمچا نه هوندا آهن، اها توهان جي غلط سوچ آ. جلد بازي ۾ اچي مذاق کل ڀوڳ ڏسندا مذاق جو به ٽيم هوندو آ. توهان هر وقت مذاق ڪيو هر وقت مذاق ڪيو جڏهن وري توهان جي مٿون ٿي اچي ته پوء توهان پاڻ کي اٺ ٿا سمجهو هو ڇا هو ٻڪرن ڇا ٻڪريون ڇا هو جا توهان پاڻ کي اٺ سمجهو ٻڪري ٿا سمجهو منهنجو لفظ ياد رکجانء سنگت ۾ مذاق اوتري ڪيو جنهن ۾ توهان جي عزت به برقرار هجي. جيئن اوور ٿي ويندين نه ته ياد رکجانء سڀاڻي تون ئي دانهون ڪندين ته منافق وڌي ويا آهن، چمچا چاپلوس وڌي ويا آهن. خدا جو قسم غلط ڳالهه نٿو ڪيانء. تون پاڻ کي خاموش رک، چهري تي مسڪراهٽ رک. سٺو آهين، اخلاق وارو آهين نه ته ڇڏ اهڙي هسي مذاق جيڪا تنهنجي عزت سان راند ٿي کيڏي. سمجهه. جيڪو ٿورو چوي، گهڻو سمجهي. منهنجا جاني، مان ڪيستاڻي جيئرو هوندومانء توکي سمجهائيندومانء. کلين ٿو؟ ٿورو مٿي ته ڏس، هيڏي هيڏي ته ڏس. نه ڪندو ڪر منهنجا سهڻا، نه ڪندو ڪر. جزاڪ الله خير. مع السلامه.